نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلوات ربنا وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. نعوذ بالله من النار ومن موجبات النار. أما بعد، أيها المؤمنون، أولا أوصي نفسي وإياكم بتقوى الله. يقول الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. أيها المسلمون، حديثي معكم عن بيان الشرك الأكبر وخطره على الإنسان في الدنيا والآخرة. عباد الله، اعلموا أن التوحيد هو أول واجب على المكلف أن يؤديه، والشرك هو أول واجب أن يجتنبه. إن شاء الله የኹጥባችን ርዕስ የሚሆነው ትልቁ ሽርክ የሚባለው እንዴት ያለ ነው የሚለውና ከእሱ የተወሰኑ ማብራራትና እንደዚሁም በሰው ልጅ ላይ ዱንያም አኺራም የሚያመጣበትን መዘዝ አደጋውን እንተዋወሳለን አጠር ባለ መልኩ ማለት ነው ኢንሻአላሁ ተዓላ። اعلموا عباد الله، يا الله باروች ሆይ ወጉላል أن التوحيد هو أول واجب على المكلف أن يؤديه። ተውሂድ የሚባለው ነገር ለማዳም በደረሰ ሁሉ ላይ እስላምን የተቀበለ ሁሉ ላይ ለመጀመሪያ ጊዜ ግንባር ቀደም ሊተገብረው የሚገባ ነው። እሱ ከሌለ እስልምናውን ስለሚያጣማ፣ ተውሂድ ከሌለው እስልምናውን ያጣል ሰውየው። والشرك هو أول واجب أن يجتنبه። ሽርክ የሚባለው ነገር ደግሞ የመጀመሪያ ከሌሎች ሙሐረማቶች በፊት አስቀድሞ ሊርቀው የሚገባ ነው ማለት። ففي الصحيحين من حديث معاذ قال: كنت رديف النبي صلى الله عليه وسلم على حمار، فقال لي: يا معاذ، تدري ما حق الله على العباد وما حق العباد على الله؟ معاذ بن جبل رضي الله تعالى عنه من الال: يا الله ملكتኛ ጋር አንድ ጉዞ ላይ ባህያ ተፈናጥቼ አብሬያቸው እየተጓዝኩ እያለ አንተ ሙዓዝ ሆይ የአላህ ሐቅ በባሮች ላይ ምን እንደው ታውቃለህ? የባሮች ሐቅስ በአላህ ላይ ያላቸው መብት ምን እንደው ታውቃለህ ብለዋልኛል። قلت الله ورسوله أعلم። አላህና መልእክተኛው ወቁ የአላህ መልእክተኛ ወይኔ አላውቀውም አልኳቸው። قال حق الله على العباد። የአላህ መብት እኮ በባሮቹ ላይ ያስቀመጠው ግዴታ أن يعبدوه ولا يشركوا به شيئا። اللهم ببچينت ሊገዙት በሱ ምንም ነገር ላያጋሩበት ነው። وحق العباد على الله። የባሮች ሐቅ ደግሞ በአላህ ላይ ያላቸው መብት ألا يعذب من لا يشرك به شيئا። በአላህ ላይ ምንም ያላጋራን አካል አላህ ላይ ቀጣው ራሱ ቃል ገብቶለታል ራሱ። وكان حقا علينا نصر المؤمن እንደሚለው እንጂ እኔ አላሸረኩምና አትቀጣኝም ብሎ ሊፋተት መብት የለውም። ነገር ግን አላህ ራሱ በችሮታው ያላጋራን አካል አልቀጣው ብሎ ራሱ ቃል ስለገባ ነው ማለት ነው። ስለዚህ የአላህ ሐቅ በባሮች ላይ የመጀመሪያ ግዴታቸው አላህን በብቸኝነት መገዛት ነው።
أيها الناس دل الحديث على حق الله على العباد وحق العباد على الله يا حديث يا الله مبت بباروች ላይ ምን እንዳል ምን يا الله حق በባሮች ላይ ምን እንዳለና የባሮች መብት ደግሞ በአላህ ላይ ምን እንዳላቸው ያሳያል تلك أيها المؤمنون حقوق فهل نمر عليها مرور الكرام دون معرفة ودون علم ይሄንና የመሳሰሉ ሐቆች አሉ ያላህ እስላም ያስቀመጣቸው መሮች አሉ እነዛን ነገራቶች ሳናውቀን ልንጓዝባቸው እንችላለን ወይ ነው فالجواب لا አንችልም ማወቅ ይጠበቅብናል ولذلك فلا بد من معرفة الشرك حتى لا نقع فيه شرك من እንደሆነ ልናውቀው ግዴታ እሱ ላይ እንዳንወድቅ ማለት كما قال تعالى وكذلك نفصل الآيات ولتستبين سبيل المجرمين الله جل وعلا قال وكذلك نفصل الآيات አንቀጾችን አብራራለን أي نوضحها ونبينها ونميز بين طريق الهدى من الضلال والغي والرشاد ليهتدي بذلك المهتدون الله سبحانه وتعالى አንቀጾችን አብራራለን ምን ሐቅና ባጥል ለይተን ነው እናስቀምጠው ሐቅን የፈለገ ሐቁን ይዞ እንዲሄድ ጥመትንም የፈለገ ጥመቱን ይዞ እንዲሄድ ማለት ነው ليهلك من هلك عن بينه ويحيى من حي عن بينه እንዳለው ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala እና አላህ Subhanahu Wa Ta'ala ሐቅና ባጥልን ለይቶ ነው ያስቀምጠው ولتستبين سبيل المجرمين أي الموصلة إلى سخط الله وعذابه ولا الله سبحانه وتعالى ቅጣት የሚያደርስ ነው የሙጅሪሞች መንገድ የከሃዲያን የኩፋሮች የሙሽሪኮች መንገድ ሊብራራ ዘንድ እናብራራዋለን ነው አላህ Subhanahu Wa Ta'ala لأن سبيل المجرمين إذا استبانت واتضحت أمكن اجتنابها والبعد منها የከሃዲያን መንገድ የሙሽሪኮች እንደዚሁም የጥፋት ኃይሎች መንገድ ከተብራራና ከታወቀ ከዛ ነገር ለመራቅ ያመቻል ካልተብራራና أما لو كانت مشتبهة وملتبسة لا يمكن الاجتناب منها የተመሳሰለችና የተደበላለቀ ያለየ ነገር ቢሆን ከዛ ያንን ጥመትና ስህተት ለመራቅ አያመችም አላህ እናብራራዋለን የሐቁ መንገድ ከጥመቱ እንዲብራራ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وفي الصحيحين من حديث حذيفة قال كان الناس يسألون رسول الله صلى الله عليه وسلم عن الخير وكنت أسأله عن الشر مخافة أن يصيبني مخافة أن يدركني حذيفة رضي الله تعالى عنه من الآن ሰዎች የአላህ መልእክተኛን መልካም ይጠይቋቸው ነበር እኔ ደግሞ አደጋ ላይ የሚጥለውን ክፋቱን ጠይቃቸው ነበር ያን አደጋ እንዳይደርስብኝ ከመፍራት የተነሳ ነው ይላል يا عباد الله الشرك هو أعظم الذنوب وأكبر الكبائر وما من ذنب إلا والشرك أعظم منه شرك የሚባለው ነገር በጣም ከባድ ወንጀል ነው ምንም አይነት ወንጀል የለም ሽርክ የተባለው ከዛ ወንጀል የበላይ ሆኖ ቢገኝ እንጂ كما قال تعالى إن الشرك لظلم عظيم شرك የሚባለው ነገር በጣም ግፍ ነው يظلم من الله سبحانه وتعالى وفي الصحيحين من حديث عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال قلت يا رسول الله أي الذنب أعظم يا الله ملتنياوي كونجلو تلو تلقو وانجل معنو ألقوا قال تجعل لله ندا وهو خلقك الله سبحانه وتعالى فطر سالة لسوء أقار شركة للتدرق التي عليها وفي الصحيحين من حديث أبي بكرة قال كنا عند رسول الله صلى الله عليه وسلم فقال ألا أنبئكم بأكبر الكبائر ألا أنبئكم بأكبر الكبائر نبي صلى الله عليه وسلم كتلقوا وانجل هلو تلقوا وانجل على نقرانشهم يبلو دقاقمو أوستيان أبي بكر رضي الله تعالى عنه قال مجرشاء الإشراك بالله وعقوق الوالدين وقول الزور بالله سبحانه وتعالى ما قالتنا كوانجلو جلو تلقوا وانجل كزام يولاجوችን ሐቅ አለመጠበቅ ነው የነሱ መብት መጣስ ነው እንደዚሁም ደግሞ ቅጥፈት ማውራት ያላየውን አይቻለሁ ያልሰማውን ሰምቻለሁ ወይ የሚመሰክር ማለት
عباد الله إذا تبين لنا أن الشرك من أعظم الذنوب وأكبر الكبائر فما هو الشرك إذن شرك مباونا قرهن يأكل كبار كهنا كوانجلو تلو يكفى وانجل كهنا شرك مباونا قرهن واسمدنا وكتبالا الشرك عباد الله هو صرف عبادة من أنواع العبادة لغير الله تعالى شرك مباونا قر يعبلكوت كفل عبلكوت كمباو الزرفج عندوان أنستو كالله سبحانه وتعالى وجلال أكل أسالفو مستثنو كالدعاء والذبح والنذر والتوكل والمحبة والخوف والرجاء والرغبة والرهبة كزي مجالة كالصلاة والصوم والحج والزكاة الذي كله الله سبحانه وتعالى تبجا تبلو مسارات الباتر يرجون بيعملوا كتايو تجمع انجي الله سبحانه كالله سبحانه وتعالى ليلا فتاري الله እንደ ወይም እነዛካቶች እንደ አላህ ይፈጥራሉ ብሎ ማመን ብቻ አይደለም ሽርክ ይባው ነገር የአምልኮትን ክፍል ከአላህ ውጭ ላለ አካል አሳልፎ መስጠት ነው ሽርክ እየተባለው እዚህ ቦታ ላይ ማለት ነው። ለዛም አላህ ሱብሓነሁ ወተዓላ ما أرسل الله الرسل وما أنزل الكتب إلا لتحقيق هذا التوحيد يعني توحيد الألوهية توحيد الألوهية لما رجعت الله سبحانه وتعالى መልእክተኞችን የላከው እንደዚሁም መጽሐፍቶችን ያወረደው ቁርአንና ከቁርአን በፊት ያሉ ክታቦችንም ያወረደው ተውሂድ አልኡሉሂያን ለማረጋገጥ ነው እሱን ለማስፈጸም ነው እሱን ለማስተግበር ነው لأنهم جبلوا لأجل هذا ሰዎችም የተፈጠሩት ለዚህ ምክንያት ነው كما قال سبحانه وما خلقت الجن والإنس إلا ليعبدون والدعوة إلى التوحيد والتحذير من الشرك ووسائله هو منهج الأنبياء أرسلوا به وعاشوا عليه وماتوا عليه عليهم الصلاة والسلام أجمعين ولا توحيد مطارات እንደዚሁም ከሽርክ ማስጠንቀቅ ወደ ሽርክ የሚያዳርሱ ነገራቶችን ማስጠንቀቅ የነብያቶች መንገድ ነው ይሄው የተላኩበትም መጽሐፍም የወረደላቸው በዙ ነው የሞቱበትም የኖሩበትም ይሄ ተውሂድ ነው ማለት ነው ምንም የደረሰው ቢደርስባቸው ይዘውት የነበረው ነገር ያለፉበት ይሄ ነው ማለት ነው كما قال تعالى لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره وإلى ثمود وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره الله يا نبياتك تاريخ سياسكمت ولا هدم ولا عالم ولا سمودم ولا مدين يتلاقت ملكتنيوش من نبر يالوت اعبدوا الله ما لكم من إله غيره هزوج وي الله أنت جزو كسوج ليلا من أملاك الله جون أملاك الله جون جيتا جوسون من ملكه ما قال لهم الأنبياء ما لكم من خالق غيره الله اعبدوا الله ما لكم من خالق غيره الله كالله وجه من فتار يالنا الله كسوج من ملك من عندنا أي المألوه من ملك يلم فتار له لا من ملك كالله جل أكل لفتر لما يجره لا كالله جل أكل يعملك الظرف للسدة ويجعل ما يقبضها لمن لأنه تشبيه المخلوق بالخالق يعملك الظرف عن ستن يمن سدو كهونا فطرون بفتار لما مسلم يونه بملاساتهم باننا قروا بلباتهم باناسلهم الله بونا كان ممثلا معنا قد دعان ذبحا نذر من يوم يعملك كفل آسان لفنك الله جلال أكال سنساتهم لكن ده الله يقبال عينة نقر سلونا الله بفطر لما مسلنا وين فطر با الله بفتار لما مسلنا يمي ونمان እንግዲህ መልእክተኞች ወደዚህ ተውሂድ ነው የተጣሩት በዚህም ላይ ነው አደጋስ ደርስባቸው የነበረው ለተውሂድ ሲሆኑ ያንን ሁሉ ዋጋ የከፈሉት ከነብዩ ነው አላህ ልኳቸው በመጋዝ እየተመገዙ የሞቱት ለተውሂድ ሲባል ነው አላህ ለዚህ ምክንያት ነው ቁርአን ያወረደው ነብዩ መሐመድን አለይሂ ሰላቱ ወሰለም የላካቸው ማለት እንግዲህ ከነብዩላህ ኑህ አንስቶ እስከ ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ድረስ የነበሩ ነብያቶች በዚህ ዳዕዋ ላይ ነው የቆዩት ማለት የኑህ ማይን ያክለው ተብሎ አይገለጽም الله سبحانه وتعالى ولقد أرسلنا نوحا إلى قومه فلبث فيهم 1000 سنة إلا 50 عاما
ጆሮ ሊሰማው ይከብዳል። አላህ ስለ ነብዩ ኑህ ሲናገር ኑህን አለይሂ ሰላም ወደ ህዝቦቹ ላክ ነው። እነሱ ጋራ ዳዋ ያደረገ ወደ ተውሂድ እየተጣራ ለአንድ ሺህ ዓመት 50 ዓመት እስከሚወራው ድረስ በማዕና 950 ዓመት ዳዋ ሲያደርግ ቆየ። دعا نوح عليه السلام قومه إلى هذا التوحيد ليلا ونهارا سرا وجهرا كانم يتم እንደዚሁ በድብቅም በይፋ በተናጠልም በጀማዓም ያለ 950 ዳዋ ቆየበት። በዚህ ዘመን 15 ደቂቃ ተውና አስተምረን ይበቃናል የሚሉ ሰዎች አሉ። ይሄ ምንም ነገር መልእክተኞች አለይሂ ሰላቱ ሰላም ያንን ሁሉ የአላህ እገዛ ከመኖሩ ጋር ቢበቃ ኑሮ በ5 ደቂቃ ሰዓት ያበቁ ነበር። ነገር ግን ሰዎች ይሄ ነገር ስላልገባቸውና አደጋውም የከፋ ስለሆነ ነው ያንን ሁሉ ፊልም ያሳለፉት ማለት ነው። أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على أشرف خلق الله وعلى آله ومن والاه. أيها الناس الشرك الأكبر ينقسم إلى أقسام. ትልቁ ሽርክ የሚባለው እንግዲህ ሽርክን ያክል አደገኝነት ካለው ማን ነው? እንዴት ያለ ነው? ነጭ ነው? ጥቁር ነው? ቢጫ ነው? አረንጓዴ? እንዴት ያለ እንደሆነ መነገር ስላለበት በብዙ አይነት መልኩ ይመጣል። منها ما يأتي بدعاء غير الله ከዚህ ከትልቁ ሽርክ አይነት ውስጥ ከአላህ ሱብሓነሁ ወተዓላ ውጭ ያለን አካል እርዳይ ድረስልኝ ከጭንቅ ያውጣኝ ብሎ መጣራትን ይመስላል። ከቀውሊሂ ተዓላ ፊ ሱረቲ ዩኑስ ወላ ተድዑ ሚን ዱኒላህ ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين. لنبي صلى الله عليه وسلم إلى جوال ولا تدعو من دون الله كالله جعلنا قال أرداي درس لبلها تماسا أنت ترى ما لا ينفعك ولا يضرك بتجزاو ما يتقني وانا بتول مولي ولهم ما يجمع ولياتم نرده يجلم كالله وجنم فيما لا يقدر عليه إلا الله الله جب ما يجلو نجر معنا. فإن فعلت فإنك إذا من الظالمين. إهن تكبر كتكبرك كالله جلنا كالأرض درس لبلا كتماسك كتتعرى أنت كمشركوች ሆነሃል ማለት ነው። እዚህ ጊዜ እያላቸው ነው ነብዩ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኛና የኛ ቢደማ ከነቢያቶች ያለውማ ሌላ ቢበርግ ለነብዩ ከራሱ እንዳታሻርክ መባል አልተተወም። ለነብዩ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሻርካሉ ተብሎ ሳይሆን ከትልቁ ሰው መጀመርን ሳለበት እነሱ ከተከለከሉኝ ያስለማ ለነብዩ ሙሐመድ ዐለይሂ ሰላቱ ወሰለም እንዳታሻርክ መባል አልቀረም። ስለዚህ ከአላህ ውጭ ያለን አካል መጣራት من الشرك الأكبر ومنها ما يأتي بمحبة غير الله كمحبته سبحانه كتلك شركات كالله جلنا كان عند الله أرجو بمودد يمي متى لما قال الله تعالى ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله. الله من كسوچكو سوچالو من يتخذ من دون الله كالله جميزو أندادا بالاتا ناقرنا ሲቸግራቸው እርዱን ብለው የሚይዟቸው አሉ። ከዛሳ يحبونهم كحب الله እንደ አላህ ውዴታ ይወዷቸዋል። አላህ እንደሚወዳቸው ይወዷቸዋል። ወይም يحبون أندادهم كحب المؤمنين لله سبحانه وتعالى ምእመናን አላህ ሱብሓነሁ ወተዓላ ጌታቸውን የሚወዱትን ያክል እነዛም አንዳንዳቸውን ይወዳሉ ማለት ነው። እዚህ ጋር ምን ያለው ከአላህ ውጭ ያለን አካል ባላንጣ አርጎ ከአላህ በላይ አብልጦ ወዶ ወይም የአላህን ያክል ወዶ መያዝ ሽርክ ነው። አንዳት መያዝ ነው። በአላህ ሱብሓነሁ ወተዓላ ባላንጣ እንደመያዝ ነው እያለ ነው ማለት ነው። ሌሎች ነገራቶችንም ከአላህ ውዴታ እንዳናስበለጥ አላህ ያዘናል። يقول الله تعالى قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره. كرجوቻችሁ ከሚስቶቻችሁ ከወንድሞቻችሁ ከዘመድ አዝማዳችሁ እንደዚሁም ያካበታችሁ ገንዘብ የምትወዱት መኖሪያ ቤት የገነባችሁትን ከአላህና ከመልእክተኛው በአላህ መንገድ ላይ ከመታገል የበለጠ እናንተ ዘንድ ተወዳጅ ከሆነ የአላህ ሱብሓነሁ ወተዓላ ቅጣት ተጠባበቁ። አላህ ሱብሓነሁ ወተዓላ
እነዚህ ነገራቶች መውደድ አልተከለከለም። ከአላህ አስበልጦ መውደድ ነው የተከለከለው ማለት ሰው ልጁን ሚስቱን ቤተሰቡን ማይወደድም መውደድም አለበት። ነገር ግን ከአላህ መንገድ ልከለክልህ ከሶላት ከተውሂድህ ከቂራአትህ የትኛውንም የአላህ ሱብሓነሁ ትእዛዝ ከመፈጸም ወደ ኋላ ሊያስደርጉ አይገባም። كما قال سبحانه وتعالى يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله እንዳለው ማለት ልጆቻችሁን እንደዚሁ ገንዘባችሁ አላህን ከማስታወስ እንዳያታሏችሁ እንዳለው ማለት سبحانه وتعالى ومنها ما يأتي باتباع الهوى ልብ ወለዱን በመከተል የሚመጣበት አይደለም። ልብ ወለዱን በመከተል كما قال سبحانه أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله እንደው ነፍስየው የሚለው ሁሉ የሚሰራ ደግሞ አለ። ይሄን አካል አላህ Subhanahu Wa Ta'ala ነፍስየውን አምላክ ብሎ ጠርቶታል ማለት ነፍሱን ነው አምላክ አድርጎ ያዘው። ነፍሱ ያለችው ሁሉ ይተገብራል ማለት ዝሙት አትስራ ሲባል ምን ነው ለህዋሪ እንደ ተፈጠረ አራ ኸምራ አትጠጣ ሲባል ለምን ምን ሰራኝ ምን በላ ምን ጠጣ ይላል አላህ ይላል። በቃ ልቡ የሚያዘው ነው የሚከተለው። እንደዚህ አይነት ሰዎች ነፍሳቸውን አምላክ ናቸው፣ ስሜታቸውን አምላክ ናቸው እያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ومنها ما يأتي بالطاعة في تحليل ما حرمه الله وتحريم ما أحله الله እንደዚሁም ከሽርክ አያቶች ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ ያለው አካላቶች አላህ ሐራም ያረገውን ሐላል በሚያረጉ ሰዓት መርሐባ ብሎ መቀበል እንደዚሁ አላህ ሐላል ያረገውን ሐራም ሲያረጉት መርሐባ ብሎ መቀበል ያን እንደ ሽርክ ነው አላህ እየቆጠረ ነው። يقول الله تعالى اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا إلها واحدا الله من يلال سيوغزاتهم أيهودوچنا نصاروچن سيوغزاتهم يلال اتخذوا أحبارهم ورهبانهم ሊቃውንቶቻቸውና ባህታዎቻቸው መለኩሴዎቻቸውን أربابا من دون الله أرجو يازواچው ከአላህ ውጭ አማልክት አርገው ያዟቸው ይላል። عدي بن حاتم رضي الله تعالى عنه ገና ሰለምተ ነበር ከክርስትና መጥቶ ነው። ያን ሲነበብ አያመልኳቸውም እኮ ከአላህ ውጭ ያ ረሱላህ ለስና ነዕቡድሁም አና መልካቸውም እኮላቸው እዛ ስለነበረበት ማለት ከአላህ ውጭ አማልክት አርገን አንይዝም ነበር እኮላቸው። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ሐራም ያረገውን ሐላል ሲሉ እንደዚሁ ደግሞ አላህ ሐላል ያለውን ሐራም ሲሉ መርሐባ ብላችሁ ተቀበሏቸው እንደው አዎ ይሄን ማን ያረጋለን فتلك عبادتهم አመለካቸው ማለት ያ ነው እንጂ ለነሱ መስገድ ለነሱ ግን መውረድ አይደለም። ይሄ እንደህን ከተገበር እንዲያመለክ ይቆጠራል ያ ነው። وما خطره فكثير نذكر بعدها ان شاء الله تعالى የሽርክ አደጋዎችና ክፋቶችማ በጣም የበዛ ነው። ከነዛ ውስጥ የተወሰኑት እናወሳቸዋለን። منها أن الله حرم على المشرك الجنة التي هي حقيقة الدار كشرك كم يمطع عليك واستعدناو الله سبحانه وتعالى بأقار لي جنة الأرمار وبتال جنة تككلني عقار هنا الجنة يقول الله تعالى يبتشا يبقى نمبر يسولج كسكتا فتنا درس النموتان كموتنا بوهلا إما الجنة وإما النار نالو جنة جهنم من جنة لما باب كذب لا دقل ይሄ ብቻ በቂ ነው። ግን ብዙ ናቸው ተቆጥረው ማሉ አላህ ይላል إنه من يشرك بالله إنه بالله የሚያጋራ فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار إنه بالله የሚያጋራ አካል አላህ ጀነትን እርም አድርጎበታል። መዘውተሪያው እሳት ነው፣ ረዳትም የለውም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ይሄ እንግዲህ ጀነት እርም ይሆንበታል አንድ በአላህ ያጋራ አካል ማለት ومنها أن من دعا غير الله لا يستجاب له دعاؤه لأنه دعا من ليس مدعوا كشرك يامتاو مزز دعاء تقبلت أمره እነዚህ የሚጠራቸው مرحبا ሊሉትና ይችላል። يقول الله تعالى ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون وإذا حشر الناس كانوا لهم أعداء وكانوا بعبادتهم كافرين ومن أضل ممن يدعو من دون الله كالله جعلنا كالأرداء بلو كمتارا يبلت تماما ما نعلم لا أحد أضل منه كسو يبلت تماما إلا يتمت التك يدرسنا يا الله سبحانه ما نمتارا من لا يستجيب له إلى يوم القيامة اسك يوم القيامة درس أرداء بلو بيتارا
ሊቀበለው መርሐባ ሊለው የማይችልን አካል ነው ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ። ومنها أن من أشرك بالله مثاله كمثل من خر من السماء كالله بالله سبحانه وتعالى يقرأ أكل يزي سوي مثاله لك كسماء دودك نو. يقول الله تعالى ومن يشرك بالله فكأنما خر من السماء فتخطفه الطير أو تهوي به الريح في مكان سحيق. بالله يقرأ أكل لك كسماء دودك نو كزم أو آفات تقبله ቡጭቅጭቅ አድርገው ወይም ንፋስ ሩቅ ቦታ እንደጣለችናል። ሱብሃንአላህ እዚህ የሚገርም ትንታኔ ያላቸው ዑለሞች ተውሂድ ኢማን የሚባለው ነገር ቢመንዝለት ሰማ እንደ ሰማ ነው። ከዛ ከሰማይ ሲሾል ሰውየው ከተውሂድ ከኢማን ሲወጣ ልክ ከዛ ከኢማኑ ቦታ የኢማኑ ቦታ ነው ተውሂድ ነው ሰማይ ነው ማለት ከዛ እንደወደቀ ነው አላህ ሱብሃነሁ ወተዓላ። يقول رسول الله صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم حين أنزلت عليه وأنذر عشيرتك الأقربين إن القرآن كسون الله جو منالو من افتجوا عليه الصلاة والسلام يا معشر قريش اشتروا أنفسكم لا أغني عنكم من الله شيئا. نانتي قريش سبسوا شوي نفساجون أدنوا أنقذوا أنفسكم من النار. إسلاما بمقبل توحيد بمياز نفساجون كأسات أدنوا እኔ ከአላህ ምንም ነገር ዘንድ አልጠቅማችሁም አሉ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም። እንደዚሁም ያ አባስ ብን አብዱል ሙጠሊብ ላ ኡግኒ ዐንከ ሚን አላህ ሸይአ አንተ አባስ ሆይ ከአላህ ዘንድ ምንም ነገር አልጠቅምም አሉ። ወያ ሰፊየቱ ዐመተ ረሱሊላህ ላ ኡግኒ ዐንኪ ሚን አላህ ሸይአ ወያ ፋጢማ ብንተ ሙሐመድን አለይሂ ሰላቱ ወሰላም ላ ኡግኒ ዐንኪ ሚን አላህ ሸይአ ከአላህ ሱብሓነሁ ወተዓላ ምንም አልጠቅምሽም። ሰሊኒ ሚን ማሊ ማ ሺእቲ ላ ኡግኒ ዐንኪ ሚን አላህ ሸይአ ከገንዘቤ የፈለግሽውን ጠይቂ፣ ነገር ግን ከአላህ ዘንድ ልጠቅምሽ አልችልም እያሏት ነው። ምንድን ነው እስልምናሽን ያዥ የሚያዋጣሽ ሰማ ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያ ሁሉ ከራማ እጃቸው ላይ ከመኖሩ ጋር ወደ ነፍሳቸው አትጠሩ። እኔ አልጠቅምሽም አላህን ያዥ የአላህን መንገድ ያዥ ብሎ ነው ለልጃቸው ያስተማሩት ማለት ነው። اللهم صل وسلم على نبينا محمد وبارك عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إنا نعوذ بك أن نشرك بك ونحن نعلم ونستغفرك لما لا نعلم يا أرحم الراحمين. رب اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك أعداء الدين.